ٻيو اردار ٻڌاء اليڪشن جو ڇا ٿيندو ڇا سمجهين ٿو؟ خبر ناهي بس جيڪو جنهن جا ووٽ گهڻا هوندا کٽيندو اهو. هوڪرا ته سڀ جا لڳن ٿا ريليون جلسا جلوس اهي گانا هاڻي ڇا ڇا ٿيندا. الله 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 خير دا خير دا الله خير الله ادا ادا ڇا ٿو خير دا ادا مان ته سنو اچان پيو ادا ساهه ٿو مجھي ادا ادا مجھي ساهه ٿو مجھي ادا ڇا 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 هجي ته ڪاٿي سر ادا هتي ساهه مجھي ٿو مجھو ادا ادا مون آهي منهنجي ڀاء کي جوس پيايو ها مان ته آهيان ادا ها آنيا ٿو آنيا ٿو جوس نه ها آنيا ٿو آنيا ٿو الله ادا الله ادا الله کي ويو جوس وٺڻ ها ويو ويو ننڍا ڀائي پولي جوس ته ڏي تڪڙ ۾ جلدي. اچي ٿو اچي ٿو اي جوس جوس ادا الله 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 خير ڪندو خير ڪندو ڀاء ادا منهنجو ساهه مجھي ٿو ادا بابي ڏسي چيڪ ڪيان گهڻا مان ٿڌو ادا ساهه مجھي ٿو ادا اي وٺ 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 ادا الله ادا ڏي حال ادا ڏي حال شڪر الحمدلله ڀاء ڇا ٿيو ڇا ٿيو ادا وري ٿو دور پئي آهي ڪوئي منهنجي ڀاء کي ٻيو جوس ڪو پيائي ها دا مان لاڙ مان جو منهن ڪارو ڪر نه ڪهڙو جوس هجي ادا چيري چيري جوس هتو جي پاسي ۾ چيري جوس بابا وٺي ٿو ته رڙيون نه ڪر آهستي آهستي هاڻي ننڍا هڪڙو چيري جوس ڏي ڀاء ٿڌو هجي تڪڙ ۾ ڏي. يار عجيب گراهڪ آ هر بي اچي ٿو هر بي وڃي ٿو. ويو ڪهڙو چيري چئي ٿي نه تون به اڌ کولڻ ۾ ته نه پي نه وري ٿيندو نه چپ اچي ٿو اچي ٿو هتي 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 ادا منهنجو پيٽ ويو ادا چيڪ ته ڪيا نه واه گهڻي به گرم هو ٿورو ٿورو جي گرم منهنجو هي هتو وارو سور هتي آيو آ اچي ٿي وڙي الله پي پي الله الله منهنجي ڀاء ڏي رام ڪجانء واه ابا سور به ادا ادا فرق نظر اچي ٿو ها الله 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 رو نه رو نه رو نه ڪار ڪڍ منهنجي ڀاء سان ادا مان ته آهستي سلو اچان ڏي ادا هاڻي مان وڃان ڀاء بي نه بي ڏي ادا ادا فرق ڇا جو هيڏو وارو پيٽ سور وري هيڏي آ بل کائي ري بڑا پيٽ تنهنجا مٿي جو فارم آ جو ڏنڀرا ڪمل هن ڪنڊ تي ڪمل هن ڪنڊ تي خدا جي دعا تي الله ڪو آيو اسان کي ڌڻڪن کي ڪو سنڀارڻ وارو آهي ڪو جوس پيئڻ وارو ادا مالا مان موڪر پنهنجو ڪيا ٿو ڪيا ٿو ڪهڙو وڃان ڪهڙو وڃان ادا کير وارو جوس کير وارو هليا ٿو هليا ٿو ابا ننڍڙا همت ڪر اهو ڪهڙو ڇا چوندا آهن اهو پاڪولا جوس ڏي پر تڪڙ ۾ ڏي يار جلدي جلدي ٿڌو ٿڌو ڪري ڏي الله تون ڍڪي ڏي منهنجا مالڪ هي وٺ ماما ماما لڳي ڏٻڙي ٿو پر تون لڳي امير ٿو. ماما ڌوڙ امير آ مان. مانجي گهر ۾ ته اٽو ئي ڪونهي. هوڏي هڪڙي ٿلهي کي موٽر سائيڪل لڳو آ اهو ڪريو آهي ٽيون جوس اهو پيئي ٿو. اڇا اهو ٿو پيئي. اهو ٿو پيئي الائي پيٽ ٿو الائي مڇي جو فارم اٿس. عجيب گراهڪ آيا آهن وڏو امير آ ڏٻرڙي. ڇا ٿيو ماما ڇا ٿيو؟ اچي ويو اچي ويو. ڇا ٿيو خير ته آهي؟ خير آ خير. هلو کڻي هلو اسپتال. اسڪوٽر لڳو آ دا اسڪوٽر لڳو آ دا نه بابا نه اسپتال کي ڇڏي ته هي روزي تي the اسان کي ادا جلدي ادا ادا جلدي آ بي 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 هاڻي ڳالهه ٻڌو ٻڌاڻو ٿو مانکي ٿاڻي ۾ ٻڌائي باقي ماڙ جيڪي پئسا مان جوس وٺي آيو ادا بي هلي ڇو ابا هي ته صفا گهر مان پوء به صحيح آ. ادا جوس پي ڏسون ٿا ڇا ٿئي ٿو. ادا هي جوس چڱو لڳي ٿو. ها. هي جوس مان کي فائدو ڏيندو ادا. الله ڪندو با فائدو ملدي. ها الله الله ڪندو الله. هن مامي جو به قصور ته ناهي نه اوچتي لڳي نه. ها اوچتي لڳي ها. ها ها. تنهنجي ڪهڙي دشمني وا. نه وا مان جو هاڻي ڪو تو ڏاڏو ماريو هو جا. رو نه الله رحم ڪندو ادا رو نه الله رحم. نوجوان ڀاء آ. الله جيئرو آ ڇا ٿيس. ڏٻرو اڳي ئي ڏٻرو آ ڏسين ٿو. ها صفا ڏٻرو آ با. وقت نه لڳي ٿو نه گهڻو. ادا دٻو خالي ٿي ويو آ ڇا خيال آ ادا. ادا خير آ پوء هلون ٿا اسپتال. اها وري ڪهڙي ڳالهه آ. ادا هاڻي اکيون کليون منهنجون. ها کلي ويون. ها الله. کڻي وڃ جا. ادا ادا تون حبدار آ نه. ها ها ها. هي پاڙيارو اويس آ. اويس آ. ها ادا اکيون منهنجون کليون. بس وا تنهنجو ڪهڙو قصور ادا تنهنجي ڪهڙي دشمني مان سان ڄاڻي واڻي ٿوري آئي هئي. بس بابا مولا خوشي ڪندي ايتري ۾ خير ٽن جوسن ۾ بس ٽائيٽ ٿي وئي. شڪر ڪر شڪر ڪر بس. الله خير ڪبا توکي موڪل آ ادا. ها بس ٺيڪ آ. ادا اٿايو مانکي ادا اٿايو ادا مانکي. علي. ها ٿڌو ٿي پيو. هن کي پياري توکي ڇا ٿيو آ. آئون ڏيکان ٿو. ٻيهر ڙي ٻيهر. مان ته اهو هردم نه ڊالان. منهنجي ڀلائي جو آهي ڊالان. مان به پيان بتا چو ته هاڻي هن ۾ زهر هيو. کل نه ڙي کل ته نه کل نه نه کل. ادا فرق استاد ڪهڙو سين وڃائي ڇڏي. السلام عليڪم دوستو هي توهان ويڊيو ڏٺو يقين آ توهان کي ويڊيو مزو ڏنو هوندو ڇو جو هن ويڊيو تي اسان 200 روپيا خرچ ڪيو آهي اهي جيڪي جوس هيا يقين ڪيو اهي اوريجنل ڊٻا هيا متان سمجهو ته خالي هيا ڪيئن واه مير محمد. سائين بلڪل هيا ڀريل ڊٻا پر ان مان مانکي ڍڪ ئي نه ڏنو اٿائين اها مانکي شڪايت آهي ته ڏسڻ وارا به جيڪو آهي سو ڪمينٽ ۾ اهو لازمي لکجو ڇا سمجهو ته مير کي نٿو ملي کائڻ پيئڻ کان. وڏي مهرباني سڀني دوستن جي ۽ اسان کي ڪمينٽ ۾ لکندا ڪيو ته ڪهڙي قسم جا اسان ويڊيا ٺاهيون. ۽ اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪندا وڏي مهرباني لک ٿورا ابا اسان جي چينل کي سبسڪرائب ڪرين نه چئو کيرو آفيشل کي سبسڪرائب ڪيو وڏي مهرباني دوستن جي ان ننڍڙن جو پيار آ اسان ويڊيو شوٽ ڪيون پيا سڀ اچي ويا آهن محلي وارا لک ٿورا مهرباني.